تنگواڻي ۾ شهري اتحاد بجلي طرفات رادو لوڊ شيڊنگ ۽ گرڊ اسٽيشن جي ٻه ڀيرا منتقلي خلاف احتجاج ڪيو ويو. شهري اتحاد اڳواڻن قاري ڪفايت الله خوسو، مهتاب ملک، اعظم خوسو، رحمت الله شاري، غلام حسين ڏاهاڻي، لونگ نندواڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ بس اسٽينڊ تي ستي ڏي بلامتي بک هڙتال ڪئي وئي. اڳواڻن چيو ته گذريل 20 ڏينهن کان ترادو لوڊ شيڊنگ ڪندي 20-20 ڪلاڪ بجلي بند ڪئي پئي وڃي. بنا شيڊيول جي سخت گرمي ۾ بجلي بند ڪري شهرين کي عذاب جي زندگي گزارڻ تي مجبور ڪيو پيو وڃي. हुननि चयो त चूंडियल नुमाइंदनि ॿ भेरा मंज़ूर थियल गिड स्टेशन करमपुर ऐं गौसपुर मुंतकिल करे तंगवाणी वासियुनि सां माटेली माउ वारो सलूक कयो आहे. हुन चयो त गिड स्टेशन जी मुंतकिली ऐं बिजली जी बहाली ताईं احتجاج जारी रहंदो.